الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. وقد قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي، العلماء ورثة الأنبياء. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان سرڪار دو عالم تاجدار انبياء امام الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي ذات گرامي تي بآواز بلند درود و سلام جو نذرانو پيش ڪن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. हम रोक रहे हैं बातिल को, हम रोक रहे हैं बातिल को, कोई आए हमारे साथ चले, ये रास्ता जन्नत जाता है, कोई आए हमारे साथ चले। काबिल एहतराम जनाब सदर जलसा बिरादर मुकर्रम मोहम्मद असलम गौरी साहब। برادر عزيز مولانا غياث صاحب، برادر عزيز مولانا تاج محمد نايو صاحب، اسٽيج تي موجود اڪابرين جمعيت علماء اسلام ۽ مخدوم سرور نوح جي اڱڻ تي موجود هالا جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو! مان پنهنجي ڀاء سليم سنڌي جو ٿورائتو هان، جنهن مان کي مان ۽ عزت بخشي ۽ هالا جي هن اڱڻ تي منهنجي شهيد والد جي سنت کي زنده ڪندي اڄ جو هي عظيم الشان، فقيد المثال ۽ تاريخ ساز اجتماع سجايو. جن دوستن هن جلسي جي لاء محنت ڪئي، الله تبارڪ و تعالي انهن جي محنت کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. مان کان پهريان ڀٽائيء جي گهوٽ ۽ مختصر عرصي ۾ پنهنجو مقام بڻائيندڙ مولوي اسد الله کوڙي صاحب ۽ ان کان پهريان لاڙ جي مشهور خطيب، بهترين عالم دين حضرت مولانا محمد عيسيٰ سمو صاحب جو توهان تفصيلي خطاب ٻڌو. ڪافي عرصي کان پوء هالا جي هن اڱڻ تي اوهان جي زيارت جو موقعو نصيب ٿي رهيو آهي. ڪوشش ڪندس ته مختصر وقت ۾ پنهنجا معروضات اوهان جي سامهون رکي سگهان. ان اميد سان ته توهان منهنجي معروضات کي دل جي ڪنن سان ٻڌندؤ. وطن عزيز پاڪستان هن دنيا جي اندر پوري دنيا جي هن پوري ڪري ارض جي نقشي تي ٻه ملڪ اسلام جي نالي تي حاصل ٿيا. ٻه رياستون لا اله الا الله جي نعري تي معرض وجود ۾ آيون. هڪ مدينه منوره جي رياست لا اله الا الله جي نعري تي معرض وجود ۾ آئي ۽ ٻي وطن عزيز پاڪستان جي رياست ته نعرو ڏنو ويو انگريز جي خلاف جنگ آزادي کان پوء اسان جي آباء و اجداد جي قربانين کان پوء علماء کي جڏهن تيل جي ڪڙهائين ۾ پچايو پيو وڃي، هن خطي جي مسلمان امڙين، ڀينرن ۽ نياڻين جي عزتن کي تار تار ڪيو پيو وڃي. پشاور کان وٺي ڪري نئين دهلي تائين جي ٽي روڊ جي هر وڻ تي لاش ٽنگيو پيو وڃي. انهن حالات ۾ مخدوم سرور نوح جي درگاهه کان وٺي ڪري پير سائين پاڳاري جي درگاهه تائين، عبدالله شاهه غازي جي مزار کان وٺي ڪري ڀٽ شاهه جي اڱڻ تائين، ڀٽائيء جي اڱڻ کان لال شهباز قلندر جي اڱڻ تائين، حضرت ڏيروي، امروٽي ۽ هاليجي جي اڱڻن تائين اهي نعرا پئي بلند ٿيا ته پاڪستان کا مطلب ڪيا؟ جنهن کي شڪ آ اهو مان کي جواب نه ڏي، جنهن کي پڪ آ ته ان نعري تي هي ملڪ حاصل ٿيو اهو مجاهدن وانگر مان کي. جواب ڏي. نعرو لڳو هو ته پاڪستان ڪا مطلب ڪيا؟ او جيڪا ڪن ۾ بيٺا آهيو، توهان جو به آواز ٻڌڻ ٿو چاهيان، ديوبندين جو به ٻڌڻ ٿو چاهيان، بريلوين جو به ٻڌڻ ٿو چاهيان، شيعن جو به ٻڌڻ ٿو چاهيان، ڇو ته اسان جو ڪم باهه لڳائڻ ڪونهي، باهه وسائڻ آ. هتي ديوبندين کي به رهڻ جو حق آ، بريلوين کي به رهڻ جو حق آ، شيعن کي به رهڻ جو حق آ، جيڪو مسلڪن جي بنيادن تي، مذهب جي بنيادن تي، قبيلن جي بنيادن تي، قوميت جي بنيادن تي هڪ ٻئي جو خون ٿا وهائين. منهنجي جماعت جو موقف واضح آهي ته اهي رب رحمان جا بندا ناهن، اهي شيطان جا بندا آهن ۽ منهنجي جماعت جو واضح موقف آ. پنهنجو موقف ڇڏيو نه ٻئي کي ڇيڙيو نه. پنهنجو موقف ڇڏيو نه ٻئي کي ڇيڙيو نه. ۽ ڪجهه ماڻهن نفرتون به ڦهلايون هن. الله کي حاضر ناظر ڄاڻي ٿو ڪري چوان. رب کي گواهه بڻائي ڪري ٿو چوان. الله جو قسم کڻي ڪري ٿو چوان، توکي غلط ٻڌايو ٿو. هي حضرت ڏيروي، امروٽي ۽ هاليجوي جو مريد، هي شهيد خالد محمود جو روحاني فرزند. مديني جي مير کي مڃيندا آهن. اسان حضور جا نوڪر آهيون. اسان مديني جي مير جا جيڪا نوڪر آهن اهي چون اسان نوڪر آهيون. اسان مديني جي مير جا حضور جا غلام آهيون. اسان حضور جا نوڪر آهيون. توکي غلط ٻڌايو اٿئون ته هي ديوبندي مديني جي مير کي ناهن مڃيندا. جيڪو حضور کي ناهي مڃيندو اهو ڪافر آ. جيڪو حضور کي ناهي مڃيندو اهو لعنتي آ. جيڪو مديني جي مير کي ناهي مڃيندو اهو جهنمي آ، جيڪو مديني جي مير جو انڪاري آ اهو قادياني لعنتي ۽ ڪافر ۽ جهنمي آ. اسان مديني جي مير کي مڃيندا آهيون ۽ توکي هالا وارو اهو به غلط ٻڌايو اٿئون ته هي خالد محمود سومري جا مريد مرشد علي کي ناهن مڃيندا. توکي اهو به غلط ٻڌايو اٿئون ته هي مرشد حسين کي ناهن مڃيندا. الله جو قسم کڻي ٿو چوان جيئن مرشد ابوبڪر، مرشد عمر، مرشد عثمان جي محبت کان سواء منهنجو ايمان پورو ڪونهي. هالا وارو بلڪل ائين ئي مرشد عليء، مرشد حسن ۽ حسين جي محبت کان سواء به منهنجو ايمان پورو ئي ڪونهي. ۽ واضح ٿو چوان، برملا ٿو چوان، وڏي واڪي ٿو چوان، مرشد عليء جو انڪاري به لعنتي آ. مرشد عليء جو انڪاري، مرشد عليء جو انڪاري، مرشد حسن جو انڪاري، مرشد حسين جو انڪاري، مرشد عليء جو انڪاري به لعنتي، مرشد حسن حسين جو انڪاري به لعنتي، منهنجو واضح موقف آ، آل رسول جو انڪاري به لعنتي، اصحاب رسول جو انڪاري به لعنتي، ته مديني جي مير جي چئن يارن جو انڪاري به لعنتي. پر مان بحث ۾ وڃڻ نٿو چاهيان. واضح موقف آ. مرشد علي کي به مڃيندا آهيون، مرشد حسن کي به مڃيندا آهيون، مرشد حسين کي به مڃيندا آهيون. اسان جو ڪم باهه لڳائڻ ناهي، باهه وسائڻ آ. جيڪڏهن باهه لڳائڻ هجي ها ته مان متحده مجلس عمل صوبه سنڌ جو صدر نه هجان ها. منهنجو جنرل سيڪريٽري اهل تشيع سان تعلق ٿو رکي صوبه سنڌ جو. منهنجي جماعت ۾ متحده مجلس عمل ۾ جاتي ديوبندي هن، جاتي بريلوي هن، جاتي مقلد غير مقلد هن، اتي ئي اهل تشيع جا ماڻهو به هن. ڇو ته هتي سڀني کي رهڻ جو ۽ جيئڻ جو حق آ. ها صرف هڪڙي ڳالهه واضح هجڻ گهرجي ته ڪوئي ڪنهن جي خلاف گندي زبان استعمال نه ڪري. ڪنهن اڪابر جي خلاف، ڪنهن ليڊر جي خلاف، ڪنهن بزرگ جي خلاف، ڪنهن اصحاب رسول جي خلاف، ڪنهن آل رسول جي خلاف ڪنهن کي گندي زبان استعمال ڪرڻ جي اجازت نه ٿي ڏئي سگهجي. دائري اخلاق ۾ رهي ڪري توهان پنهنجي مسلڪ ۽ مذهب جي پرچار ڪري سگهو ٿا، توهان کي اجازت آهي. هي جماعت جو موقف آهي. مان عرض ڪري رهيو هوم ته قربانين سان هي ملڪ حاصل ٿيو. ٻه رياستون لا اله الا الله جي نعري تي حاصل ٿيون، هڪ مدينه منوره جي رياست ۽ ٻي ۽ نعرو ڇا ڏنو ويو هو؟ پاڪستان کا مطلب ڪيا؟ پاڪستان کا مطلب ڪيا؟ ته هي ملڪ اسلام ۽ قانون جو محور هوندو، هتي نظام هلندو ته محمد عربيء جي شريعت جو نظام هلندو، هتي قانون هلندو ته قرآن جو قانون هلندو. اڄ 70 سال گذري ويا. ڪن نعرو ڏنو، مانگ رها هي هر انسان روٽي ڪپڙا اور مڪان، مانگ رها هي هر انسان روٽي ڪپڙا اور مڪان. ٻين وري نعرو ڏنو، قرض اتارو ملڪ سنوارو. ٽين وري نعرو ڏنو، ڀڄ جان ڇڏائي ڀڄي ڪري. چوٿين وري نعرو ڏنو، تبديلي تبديلي ته مان وارا نوجوان به ڇتا ٿي پيا. نيا پاڪستان نيا پاڪستان نيا پا نئون پاڪستان جيڪو ٺهڻو سو ٺهڻو هو، پراڻي پاڪستان جو ٻيڙو غرق ڪري رکي ڇڏيو. پهريون گهٽ ۾ گهٽ پڪوڙن کپائڻ وارو عزت سان ٻن وقتن جي ماني ته کائيندو هو. پهريون ريڙهي هلائڻ وارو ٻن وقتن جي ماني عزت سان ته کائيندو هو. پهريون مزدوري ڪرڻ وارو ٻن وقتن جي ماني ته عزت سان کائيندو هو. اڄ غريب غريب کان غريب تر ٿيندو پيو وڃي. اڄ غريب ماڻهن کان جيئڻ جو حق کسيو پيو وڃي. ملڪ جي معيشت تباهي جي ڪناري تي پهچائي وئي. اڄ ملڪ جي اندر غريب خودڪشيون پيو ڪري. مان ڪلهه به خبر پڙهي ته ڪراچي ۾ هڪ ماء ڇهن سالن جي معصوم نياڻي سان گڏ فليٽ کان ٽپو ڏئي ڪري خودڪشي ڪئي. الله جو قسم هالا وارو رب جو قسم رب کي حاضر ناظر ڄاڻي ڪري ٿو چوان. مون کي هڪڙي دوست ٻڌايو، منهنجو ته روح تڙپي پيو. مون ۾ سڪت نه هئي ته مان هن جي ماجرا کي ٻڌان. مان کي چيائين، سائين! سڪو پيء پنهنجي نياڻيء جي جسم فروشي جي لاء مجبور هو ته ٻن وقتن جي گهر ۾ ماني پچي، پنهنجي سڳي ڌيء جي جسم فروشي تي مجبور آ. اڄ ملڪ ان حد تي پهتو آ. پيء پنهنجي نياڻي جي عزت کي فروش ٿو ڪري. ماء پنهنجي معصوم ٻچي سان گڏ خودڪشي پئي ڪري. اڄ ملڪ ان نهج تي پهتو آهي جو چئن چئن سالن جي معصوم نياڻين سان ريپ پيا ڪيا وڃن. اڄ ملڪ کي تباهي جي ڪناري تي پڄايو ويو ۽ 70 سال نعرو ڏنو ويو ته ڪشمير اسان جي شهرت آهي، ڪشمير اسان جو اٽوٽ انگ آهي ۽ ڪشميرين کي اهو چيو ويو ته ڪشميريو گهٻرائجو نه، پريشان نه ٿيجو، ڪشميرين کي ضرورت پئي. افواج پاڪستان ڪشمير جي لاء ميدان تي نڪرندي، اڄ پاڪستان جي شهرڳ کي ڪٽي ڪري ڦٽو ڪيو ويو. باقي هندستان کان مختلف ماڻهن ميسيج ڪيا منهنجي موبائل ۾ محفوظ هن ۽ انهن مان کي چيو ته مولانا جنهن ڏينهن کان ڪرفيو لڳو آ، ڪشمير جي لاء نئون قانون پاس ٿيو آ، ان ڏينهن کان ڪشمير جي نوجوانن جي سينن تي گوليون پيون هلايون وڃن ۽ ڪشمير جي نياڻين جي عزتن تي بلڊوزر پيا هلايا وڃن. اڄ ڪشمير جي امڙ ۽ ڀيڻ ۽ ڪشمير جي نياڻي پنهنجي عزت بچائڻ جي لاء پريشان آهي. مان اڄ هالا جي هن عظيم اجتماع ۾ افواج پاڪستان کي پيغام ڏئي رهيو هو ته ڪشميرين جي عزت جي لاء ميدان تي نڪرو، انشاء الله پاڪستان جو هڪ هڪ شهري ڪشميري ڀائرن جي لاء مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان تي نڪرندو. نعري تڪبير. اوهان ميدان تي نڪرندؤ. ڀاڙ جو. سوچون ته ڇا جو ڇا جو سوچون؟ فڪر ڪيون ته ڇا جو ڇا جو فڪر ڪيون؟ اسلامي قوانين جو فڪر ڪيان، مسجدن ۽ مدرسن جو فڪر ڪيون، ڏاڙهي ۽ پٽڪي جو فڪر ڪيون، ملڪ جي سرحدن جو فڪر ڪيون، ڪشمير جو فڪر ڪيون يا سٻاجهڙي سنڌ جو فڪر ڪيون؟ اڄ هر محاذ تي ملڪ جي غريبن جي لاء جيڪڏهن ڪا روڊ تي جماعت بيٺل آ ته اها منهنجي جماعت آ. اڄ اسلامي قوانين جي لاء ميدان تي ڪا جماعت آ ته منهنجي جماعت آ. اڄ ڪشمير جي لاء روڊ روڊ تي مظاهرا پئي ڪري ته منهنجي جماعت پئي ڪري. اڄ اسلامي قوانين جي جنگ پئي وڙهي ته جمعيت علماء اسلام پئي وڙهي. ڏاڙهي ۽ پٽڪي جي مسجدن ۽ مدرسن جي بقا جي جنگ پئي وڙهي ته جمعيت علماء اسلام پئي وڙهي. سماجڙي سنڌ جي جنگ پئي وڙهي ته جمعيت علماء اسلام پئي وڙهي ۽ شاء الله نوجوانو هن جسم ۾ خالد محمود سومري جو خون آ هي ڪنڌ ڪپائي سگهان ٿو سنڌ جي اسلام جي ڌرتي جي دين جي دشمنن جي سامهون جهڪائي نه ٿو سگهان انشاء الله اسلام جي به چوڪيداري ڪنداسين دين جي به چوڪيداري ڪنداسين ڏاڙهي ۽ پٽڪي جي به چوڪيداري ڪنداسين ته سماجهڙي سنڌ جي به چوڪيداري ڪنداسين. نعري تڪبير علامه راشد محمود سومرو راشد تيري جرئت ڪو. اڄ ختم نبوت جي قانون تي ڌاڙو. مديني جي مير تاجدار انبياء فرمايو، سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو، مسلمان گنهگار ٿي سگهي ٿو، مسلمان بيغيرت نٿو ٿي سگهي. اڄ توکي زال تي غيرت اچي ٿي. معاف ڪجو ڳورا لفظ ٿو ڳالهايان چاچا. اڄ توکي ماء تي غيرت اچي ٿي. اڄ توکي ڀيڻ ۽ ڌيء تي غيرت اچي ٿي. لکين زالون، لکين مائريون، لکين ڌيئرون ۽ ڀينرون مديني جي مير جي ختم نبوت تان قربان هجن. اڄ زال تي غيرت اچي ٿي، توکي ختم نبوت تي غيرت ڇو نٿي اچي؟ اڄ توکي ڌرتيء تي غيرت اچي ٿي، ختم نبوت جي لاء غيرت ڇو نٿي اچي؟ حضور جو اهو گنهگار غلام ڪاڏي مري ويو آهي؟ جنهن جي لاء امير شريعت عطاء الله شاهه بخاري للڪاريو هو ته راجپال سرڪار دو عالم جي شان ۾ گستاخي ڪئي آ، ڪو آهي جيڪو راجپال کي واصل جهنم ڪري؟ ترخان جو پٽ ٽانگي هلائڻ وارو غازي علمدين اٿي ٿو، گهر وڃي ٿو، خنجر کڻي ٿو، وڃي ڪري راجپال کي واصل جهنم ٿو ڪري. غازي علمدين شهيد بچي ٿو پوي، گرفتار ٿي ٿو وڃي، جيل ۾ آندو ٿو وڃي. غازي علمدين شهيد جو ڪيس باني پاڪستان قائد اعظم محمد علي جناح ٿو وڙهي. جناح صاحب ٽانگي هلائڻ واري ترخان جي پٽ مستور عالم دين شهيد وٽ ٿو اچي ۽ قائد اعظم محمد علي جناح ٿو چوي، علم دين، علم دين، جڏهن انگريز جج جي سامهون اچين ته چئجانء جج صاحب مان جذباتي ٿي ويو هوم، مان بهڪجي ويو هوم، منهنجي جسم تي، منهنجي خون تي مان کي ڪنٽرول نه هو، مان جذبات ۾ راج پال کي قتل ڪيو ٿم. مان جذبات ۾ راج پال کي فاصلي جهنم ڪيو ٿم. جڏهن ٽانگي هلائڻ واري علمدين جي ڪنن تي اهو آواز آيو ته چئجانء جذباتي ٿي ويو هوم، دماغ ڪم نه پيو ڪري، مائوف ٿي ويو هوم، چريو ٿي ويو هوم ته ٽانگي هلائڻ واري علمدين چيو، جناح صاحب ڪهڙو سبق ٿو پڙهائين؟ جناح صاحب ڪهڙو درس ٿو پڙهائين؟ جناح صاحب ڪهڙي پٽي ٿو پڙهائين؟ تون ٿو چوين جج جي سامهون چئجانء چريو ٿي ويو هوم، پاڳل ٿي ويو هوم، بهڪجي ويو هوم، جذباتي ٿي ويو هوم. ٻڌ جناح صاحب جنهن ڏينهن کان ختم نبوت جي گستاخ کي واصل جهنم ڪيو اٿم، ان ڏينهن کان روزانو رات جو مديني جي مير جي خواب ۾ زيارت نصيب ٿي. سبحان الله. مون کي اداڪارائن ۽ اداڪارائن مان فرصت ملي ته مديني جي مير جو ديدار نصيب ٿئي نه. خوش نصيب آهن اهي جن جي هر رات مديني جي مير جي ديدار سان منسلڪ هوندي آهي. اڄ مان تنهنجي لاء دعا ٿو ڪيان. الله توکي خواب ۾ مديني جي مير جو ديدار نصيب ڪري. مزو ئي پنهنجو آ. غازي علمدين چيو، روزانو رات جو خواب ۾ تاجدار انبياء جي زيارت نصيب ٿيندي آ. تون ٿو چئين چئجانء چريو ٿي ويو آهين. مديني جو مير ٿو فرمائي اي علم دين مان محمد ڪريم تنهنجي انتظار ۾ آهيان. هالا وارو اڄ ختم نبوت تي ڌاڙا پيا لڳن، اڄ سنڌ سنڌ جي ڳالهه ڪندڙن جا جنازا نٿا ملن. اڄ سنڌ زنده باد جا نعرا هڻندڙ ڳوليا مالڪن کي نٿا ملن. اڄ سنڌو ديس جي نعري وارا انهن جون نياڻيون روڊن تي دربدر ٿيون گهمن ته اسان جي لخت جگرن جو پتو ٻڌايو ته زنده به هن يا ماريا ويا هن. سنڌو ديس جي ڳالهه ڪن جنازا ڪونه ٿا ملن. ختم نبوت جي شان ۾ گستاخي ڪن، هي ملڪ جا حڪمران خصوصي جهازن ۾ ويهاري ڪري آمريڪا تائين ٿا پڄائين، انهن حڪمرانن کي ٻڌائڻ ٿو چاهيان ته ختم نبوت جي گستاخن جو به مقابلو ڪنداسين، انهن کي آمريڪا تائين پڄائيندڙن جو به انشاء الله مقابلو ڪنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو ميدان تي نڪرڻ وارو؟ آهي ڪو مٿن سان ڪفن ٻڌڻ وارو؟ آهي ڪو ختم نبوت جي ان قانون جي چوڪيداري ڪرڻ وارو؟ نڪرندو ميدان تي؟ اڦٽ مري ويا آهيو. نعرہ تڪبير ختم نبوت ختم نبوت ختم نبوت شان مصطفيٰ عظمت مصطفيٰ. اڄ ختم نبوت جو ايڏو وڏو نعرو بلند ڪيو جو بني گالا کان اسلام آباد جي ايوانن تائين آواز پڄي ته ها مڃون ٿا گنهگار ضرور آهيون، عيبدار ضرور آهيون، خطاڪار ضرور آهيون، بدترين مجرم ضرور آهيون پر او مديني جا مير اسان بي غيرت ناهيون، اڄ تنهنجي گنبذ خضرا سان وچن ڪري رهيو آهيون ته تنهنجي ختم نبوت جي لاء پنهنجون جانيون ته پنهنجون جانيون، پنهنجن ٻچن جون جانيون به انشاء الله قربان ڪنداسين. حرمت رسول ۾، حرمت رسول ۾، عظمت رسول ۾، حرمت رسول ۾، قاديانين تي. قاديانين جي حامين تي جيڪو قاديانين جو يار آ جيڪو قاديانين جو يار آ. ۽ مان واضح طور تي چوڻ ٿو چاهيان ته سنڌ جي دشمنن کي به برداشت نه ڪنداسين ته دين جي دشمنن کي به برداشت نه ڪنداسين، قاديانين کي لغام ڏيو جيڪڏهن نه ته انشاء الله سنڌ جي گهٽين ۾ ڪو قائدياني سلامت نظر نه ايندو. ڀاڙ جو ترو انشاء الله نه چوي مجاهد انشاء الله چوي. گستاخ رسول ڪي ايڪ هي سزا گستاخ رسول ڪي ايڪ هي سزا. ختم نبوت جي قانون تي ڌاڙو. حضور جي شان ۾ گستاخي ڪندڙن کي ملڪ کان ٻاهر باعزت پڄايو ويو، مسجدن کي بلڊوزر هڻي ڪري ڊاٿو ويو. اسلام. Islamabad ۾ bulldozer, Chiniot ۾ bulldozer, Multan ۾ bulldozer, Sukkur ۾ bulldozer, Karachi ۾ bulldozer, مسجدن کي بلڊوزر هڻي ڪري ڊاٿو ويو. مسجد ڪنهن جو گهر آ سوٽ؟ مسجد ڪنهن جو گهر آ؟ مسجد ڪنهن جو گهر آ؟ ڪو تنهنجي گهر کي هٿ هڻي برداشت ڪندي؟ ڳالهايو برداشت ڪندي؟ پوء منهنجي گهر کي ڪو هٿ هڻي مان برداشت ڪرڻ جي لاء تيار ناهيان. الله جي گهر کي بلڊوزر لڳي تون ڪاٿي ستو پيو آن؟ ڪهڙي دنيا ۾ ٿو رهين؟ ڪهڙي دنيا ۾ مگن آ؟ مسجدن کي بلڊوزر وري هاڻي سوشل ميڊيا تي توهان وڊيو ڏٺي هوندي ڪراچيء ۾ باقاعده قائديانن کي مسجد کولي ڪري ڏني وئي جيئن ديوبندين، بريلوين ۽ شيعن جي مسجدن مان اذانين جا آواز بلند ٿا ٿين. هن پوئين جمعي تي ڪراچي صدر مان قائديانن جي مسجدن مان اذان جو آواز بلند ٿيو آ. پوليس جي نگراني ۾. اڄ ڪراچي جي صدر ۾ آ، تون نه اٿين، سڀاڻي هالا ۾ حضور جي ختم نبوت جا منڪر دن دنا تي ڦرندا، پوء سڀاڻي ڪهڙي منهن سان مديني جي مير جو سامنو ڪندين؟ مان کي رڳو ان جو جواب ڏي. حضور اڪرم صلي الله عليه وسلم جيڪڏهن توکان سڀاڻي قيامت جي ڏينهن پڇيو ته منهنجي ختم نبوت جا منڪر کلم کلا کلن پيا، گهمن پيا، تبليغ پيا ڪن، منهنجي شان ۾ گستاخي پيا ڪن، هالا جا مسلمان تون ڇا ڪيو، ڪهڙو جواب ڏيندين؟ اڄ مان تنهنجي دل جي دروازي تي دستڪ ڏيڻ آيو آهيان. اڄ مان توکي جاڳائڻ آيو هان. اچو سنڌ جي اشوز تي مان توهان سان گڏ بيٺم. سنڌ جي مسائل تي مان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪري سنڌ جي قوم پرستن سان بيٺم. قوم پرست مان اڄ توهان کي دعوت ڏيڻ آيو هان. سنڌ جي مسائل جي لاء مان توهان سان ڪلهو ڪلهي ۾ ملايو هو، منهنجي بابي ڪلهو ڪلهي ۾ ملايو هو، اڄ ختم نبوت تي ڌاڙو پيو لڳي، سنڌ جا قوم پرستو نڪري ڪري مون سان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪري ميدان تي اچو. ڇا اهو مطالبو ٺيڪ آ يا غلط آ؟ سر ڇو ٿو وڃيو؟ مرندؤ ڪونه؟ مرندؤ ڪونه؟ جيڪو نه مرندو هٿ کڻي ته مان نه مرندس. مرندؤ سڀ نه؟ پوء تڏي جي موت، کٽ جي موت، اسپتال جي موت، روڊ جي موت کان ڀلو اٿو شهادت جو موت حاصل ڪريو. پوء شهادت جو موت ڀلو اٿو ان بيغيرتي جي زندگي کان عزت جو موت ڀلو. ياد رکو هي پٽڪا ڪنڌ جهڪائي ڪري هلڻ جي لاء ناهن پاتا، هي پٽڪا ڪنڌ کڻي هلڻ جي ڪري پاتا آهن، هي ڪنڌ ڪپائي سگهون ٿا دين اسلام ۽ ڌرتي جي دشمنن.